اللہ الرحمن الرحیم۔ ہیلو ویورز، السلام علیکم۔ رل تاں ڳئے آں، بھلا چس بڑی آئی ہے، ݙیکھ گھنو نالی اساں بݨیندے پئے آں۔ تریجھا رل ڳئے آں اساں، ہک ݙیہاڑ دا کم ہئی تے ترے ݙیہاں چ وڑ ڳئے، لیکن مکدا نی پیا وت وی۔ ایندے مراد ہن بھئی مستری جیلے وڑون تاں گھر نوں لوک کر ݙیندے ہن۔ آئے نالی کاݨ ہاسے، لیکن پچھلے سارے گھر جھکے کر ݙتے تے او مستری ہک ہئی چولہا بݨاوݨ ڳیا ہئی تے چولہا بݨیندا بݨیندا سارا مکان پٹ سٹا۔ اساں نالی بݨاوݨ آئے آں تے ساراں دے گھر اساں جھکے کر ݙتے ہن، کیونکہ پاݨی تلے پائپ ٻہوں جھکے پئے ہن۔ تے پاݨی جیڑھا ہے نا، پاݨی دا نکلݨ ٻہوں مشکل تھی ڳیا ہے۔ تے پاݨی انہیں لڳدا ہے، ہک انہیں تے ہک اُݙے تے ہک ایݙے۔ اے او کھالا بݨ ڳئے، وچ ککڑ، ٻٹیرے، کبوتر، اے سارے تساں رکھ سڳدے ہو۔ انہیں سمجھ اے ساریاں کوٹھیاں بݨ ڳئیاں تے من دو۔ تے نال نال پاݨی وی چلدا رہسی، ماشاءاللہ۔ واہ ٻٹیرا واہ، ابھرݨ دی تے ݙاں سیک۔ اے جی ساݙا مزدور آ ڳیا، بلو مزدور آ ڳیا۔ بلو چھا ڳیا بھائی نالیاں دے وچ کھٹ کھٹ کے تے ہر شے وائی آندا ہے ٻاہر۔ اے جی اٹلی چوں آیا ودے بندہ، ݙیکھ گھنو، موٹا تازہ تے بہت لمبا قد ہے۔ ساݙے تے نالی بݨویندا پیا، نالی بݨویندا بݨیندا بݨیندا ساراں دے گھر جھکے کرا سٹیس۔ دس دس دی شرمیلا ٻچہ ٻہوں چھپا ہے، لیکن میں آخر آن کے دی ویڈیو بݨا گھدی ہے۔ اے ساݙا رنگ آلا آیا ودے مستری، جیڑھا رنگ کر کھلارا۔ اے ساݙی مرضی تے رنگ پیا تھیندا ہے تے سن سݙوا گھدا نے۔ فیاض پنوں خیل سݙوا گھدا بھئی آن کے تے میں رنگ ݙس کنے کنے کرݨے۔ آخر منے منائے مستری۔ کیڑھا؟ ہیلو ویورز، اس بندے نوں سیاݨدے ہو، اے اوہا بندہ ہے جیڑھا مݨکے تے مݨکا مریندا ہئی تے آہدا ہئی اللہ دا ناں ہے کم مکاؤ تے ساݙے اڳوں وت اے چڑھ ڳیا ہے، لیکن سارے محلے نوں ٻݙا ݙتس۔ مستری بہت اچھا ہے۔ حوصلہ ݙے کے تے سانوں تھوڑا تھوڑا او دھچکے وی ݙیوݨ شروع کر ݙیندے۔ ہاں، چاچے دی جان تے وت بڑھ ڳئی ہے۔ ٹھیک ہے، توں ٹینشن نہ گھن چاچا، اے ساݙا چھٹی the time تھی ڳیا ہے، نویں ویڈیو دے نال ولے آساں۔ اگر ویڈیو پسند آئی، لائک کرو، شیئر کرو، ساݙے چینل ایمان وتہ خیل، ساݙے چینل نوں سبسکرائب کرو۔ اللہ حافظ۔